السلام عليكم، كيف حالكم؟ الحمد لله. ما اسمك؟ زين. زين؟ كم سنك؟ 10. نادين. ها؟ ما اسمك؟ نادين. نادين. ما رأيك الماليزية؟ كويس؟ ما شاء الله يضحك، ما شاء الله يضحك، ما شاء الله يضحك. Because of plus. أيوه. Candy je lah. Ya. Ini. كم عمرك؟ يا 9 سنوات. ها؟ 9 سنوات. ما شاء الله سبحان الله. حدث عربية فصحى؟ ما شاء الله. ها؟ هذا كده الصفا. شوف. إذا كنت معي. Itu buat permainan ni? Boleh main. Okey. Oh, boleh di mana kan? Boleh bersama. Barakallah. Alhamdulillah. Allah yahfazك. آمين آمين. بارك الله لك. يا أبو ابتسام. ماذا؟